तुहियल कुलूब। अभी इंशाअल्लाहुल अज़ीज़ हमारे मुअज़्ज़ज़ मेहमान और आखिरी मेहमान इस बज़म के, इस महफिल के, मैं उनको दावत देता हूँ कि वो तिलावत कलाम इलाही पेश फरमाएँ। मोहतरम जनाब कारी अहमद अल जौहरी हाफिज़हुल्लाह तआला नस्तक़बिलु बिकुल्लि फ़ख्रिन व इअ्तिज़ाज़िन सौतन कुरआनियन आतियम मिन अर्ज़िल किनाना हैथु यतलक़्क़ी अल जमाल बिल खुशू फ़अहलन व सहलन बिफ़ज़ीलति शैख़ अल कारी अल मिस्री अल्लाहु तआला। अस्सलामु अलैकुम वरहमतुल्लाहि वबरकातुह। अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। वमन अरादल आखिरत वसअ लहा सअयहा वहुव मुमिन वमन अरादल आखिरत वसअ लहा सअयहा वहुव मुमिन फउलाइक कान सअयुहुम मशकूरा। माशाअल्लाह। कुल्लन नुमिद्दु हाउलाइ व हाउलाइ मिन अताइ रब्बिक वमा कान अताउ रब्बिक महजूरा। ज़ादकल्लाहु नूरा व बरका।
وما كان عطاء ربك محظورا كيف فضلنا بعضهم على بعض وللآخرة أكبر درجات وأكبر تفضيلا. الله ما شاء الله ما شاء الله. اللهم اجد فزيد. بارك الله في صوتك. ومن أراد الآخرة وسعى لها سعيها وهو مؤمن فأولئك كان سعيهم مشكورا. تبارك الله، صوت مبارك. كلا نمد هؤلاء من عطاء ربك. ما شاء الله، تلاوة خاشعة جميلة. وما كان عطاء ربك محظورا. انظر كيف فضلنا بعضهم على بعض والآخرة أكبر درجات وأكبر تفضيلا. لا تجعل مع الله إلها ما شاء الله، الله أكبر. تلاوة تحيي القلوب. تجعل مع الله إلها آخر فتقعد مذموما مخذولا. ما شاء الله ما شاء الله. وقضى ربك ألا تعبدوا إلا إياه وبالوالدين إحسانا. ما شاء الله، أحسنت يا شيخ. وبالوالدين إحسانا. وبالوالدين إحسانا. وبالوالدين إحسانا إما يبلغن عندك الكبر أحدهما أو كلاهما
الله بقراءتكم وبارك في علمكم. تلاوة خاشعة جميلة. وقل لهما قولا كريما. ما شاء الله. واخفض لهما جناح الذل من الرحمة وقل رب ارحمهما وقل رب ارحمهما كما ربياني صغيرا. ما شاء الله. صوت ندي. وقضى ربك ألا تعبدوا إلا إياه وبالوالدين إحسانا. ما شاء الله. بارك الله. وبالوالدين إحسانا. وبالوالدين إحسانا إما يبلغن عندك الكبر أحدهما أو كلاهما فلا تقل لهما أف ولا تنهرهما وقل لهما قولا كريما. صوت ندي وأداء مؤثر. تبارك الرحمن. بارك الله في علمك وصوتك. شيخ. واخفض لهما جناح الذل من الرحمة وقل رب ارحمهما كما ربياني صغيرا. آمين. نفعنا الله بقراءتكم. ربكم أعلم بما في نفوسكم إن تكونوا صالحين فإنه كان للأوابين غفورا. الله أكبر. تلاوة تحيي القلوب. بسم الله الرحمن الرحيم. سبح اسم ربك الأعلى. الله أكبر. ما شاء الله. بارك الله. الذي خلق فسوى
والذي قدر فهدى والذي أخرج المرعى ما شاء الله. سبح اسم ربك الأعلى الذي خلق فسوى والذي قدر فهدى والذي أخرج المرعى فجعله غثاء أحوى سنقرئك فلا تنسى إلا ما شاء الله. تلاوة تفيض خشوعا وتبعث الطمأنينة في القلوب. ما شاء الله بارك الله. أحسنتم وأجدتم. إنه يعلم الجهر وما يخفى ونيسرك لليسرى فذكر إن نفعت الذكرى. ما شاء الله. سيذكر من يخشى ويتجنبها الأشقى الذي يصلى النار الكبرى ثم لا يموت فيها ولا يحيا. ما شاء الله. قد أفلح من تزكى وذكر اسم ربه فصلى بل تؤثرون الحياة الدنيا والآخرة خير وأبقى. قد أفلح من تزكى وذكر اسم ربه فصلى بل تؤثرون الحياة الدنيا والآخرة خير وأبقى. أحسنتم وأجدتم. جعلها الله في ميزان حسناتكم. ما شاء الله بارك الله. قراءة على الطريقة المصرية الأصيلة. قد أفلح من تزكى وذكر اسم ربه فصلى بل تؤثرون الحياة الدنيا والآخرة خير وأبقى.
إن هذا لفي الصحف الأولى صحف إبراهيم وموسى. صدق الله العظيم. ما شاء الله بارك الله. نسأل الله أن يبارك فيكم وأن ينفع بكم ويجعل ما قدمتموه في ميزان حسناتكم. بارك الله فيكم.